بلوچستان ءِ داروکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ بلوچستان ءِ لس گچین کاریانی پر ایمنی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈویژنل کمشنر، ڈپٹی کمشنرز ءُ پولیس ءِ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ ہواریں مردم بریفنگ دیگ بوتگاں۔ حساس ءُ سک حساسیں پولنگ اسٹیشن ءَ 8000 سی سی ٹی وی کیمرہ جنگ بیت۔ ادارکی سرکار ءَ گار ءُ بیگواہیں مردمانی درگت ءَ سپریم کورٹ ءِ احکامات ءِ سرا عمل درآمد ءِ واستہ گامگیج زورگ بندات کتگ۔ اے بابت ءَ اٹارنی جنرل ءَ دیمپانی سیکرٹری ءُ تہی کارانی سیکرٹری ءَ نمدی نبشتہ کتگ۔ نمدی ءَ 3 جنوری 2024 ءَ سپریم کورٹ ءِ آرڈر ءِ پیرا 11 ءِ حوالہ دیگ بوتگ۔ پاکستان ایران ءِ نگیگیں جاورانی تناظر قومی سلامتی دیوان۔ ادارکی مزن وزیر انوار الکاکڑ ءِ سروکی ءَ قومی سلامتی دیوان ءَ پاکستان ءُ ایران ءِ استیں کش ءُ چیل ءُ جاورانی سرا بریفنگ دیگ بوتگ۔ دیوان ءَ درستیں سروسز چیف، بنجاہی ادارکی وزیر ہوار بوتگاں۔ دیوان ءَ ملک ءِ استیں جاورانی سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گچین کاری مقابلہ کنگ ءَ تیار ایں، لاہور ءِ سیاستداناں چہ ما ترسوک نہ ایں۔ گچین کاریاں پیپلز پارٹی سوبمند بی، گران نہادی ءُ بے روزگاری سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ملک ءَ گران نہادی ءِ ذمہ واری نون لیگ ءِ نہ ایں، لیول پلینگ فیلڈ ءُ بیرگری ءِ بہتام جنوک بگوشاں کہ سائفر کیس ءَ کیا دستا کتا ءُ 9 مئی ءَ ریاست ءِ سرا ارش کیا کتا۔ میدان ءَ نون لیگ ءِ مقابلہ کنوک نیست، بازینے وتی چپلاں یلہ داں ءُ تچاں۔ پی ٹی I ءِ پیسرگیں چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ 90 درسد فوجی پی ٹی I ءَ ووٹ دیاں۔ جنرل باجوہ ءَ من ءَ گوشتگ کہ درستیں فوجی تئی ہمراہداری ءَ کنگ ءَ آں۔ باجوہ ءِ فیصلہ آں پاکستان تباہ کتا، بلے ایشی ءِ تہا فوج ءِ قصور نہ ایں۔ کوئٹہ ءَ ادارکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ بلوچ زالبولانی اسلام آباد ءِ دھرنا ءِ ڈرامہ فلاپ بوتا، ماہرنگ بلوچ وتی ہمراہاں گوں ایکسپوز بوتا۔ آئی ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ سروکی ءَ پاکستان ءَ وتی پسو شری ءَ داتا۔ پاکستان وتی وتواکی ءُ تحفظ ءِ سرا ارش ہچبر اوپار نہ کنت۔ مستونگ شہر ءَ ناجائز تجاوزات ءُ ٹریفک پلان نہ بوگ ءِ سبب ءَ مہلوک سک پریشان۔ شہر ءِ واستہ جوانیں ٹریفک پلان جوڑ کنگ نہ بوتا ءُ دومی نیمگ ءَ تجاوزات ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ شہر ءِ تہا تجاوزات ءِ سبب ءَ ٹریفک جام بی، چریشی سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش کئیت۔ پاکستان ءَ برزی سیمسراں گراب ءَ 50 درسد کمی ریکارڈ کنگ بوتا۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ برزی سیمسراں گوزوکیں گرابانی کچ 450 بوتا۔ عام روچاں گرابانی کچ 700 ءَ بگر داں 750 بیت۔ پاکستان ءُ ایران ءِ کش ءُ چیل جواز جوڑ کنگ ءُ گیس مافیا ءَ ایل پی جی ءِ نہاداں یک رندے پدا گیشی کتا۔ ایل پی جی ءِ نہاداں یک سیری ءِ سرا 10 کلدار ءِ گیشی کنگ بوتا۔ چریشی ءَ پد لوگی سلنڈر ءِ نہاد 120 کلدار ءُ کمرشل سلنڈر ءِ نہاد 450 کلدار کنگ بوتا۔ زر مبادلہ ءِ سرکاری ذخائر ءَ مزنیں کمی بوتا۔ اسٹیٹ بینک ءِ ردا زر مبادلہ ءِ سرکاری ذخائر ءَ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ 12 کروڑ 74 لکھ ڈالر ءِ کمی بوتا۔ 12 جنوری داں زر مبادلہ ءِ سرکاری ذخائر ءِ کل مالیت 8 ارب 2 کروڑ 74 لکھ ڈالر ریکارڈ کنگ بوتا۔ بلوچستان ءِ چندے دمگاں ہور ءُ برزی دمگاں کوہانی سرا برف گواری ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ گوشگ ایں کہ ملک ءِ گیشتریں پٹی دمگاں موسم سارت ءُ ہشک ءُ سارت بوگ ءِ گمان ایں۔ کوئٹہ، چمن ءُ زیارت ءَ برف گواری ءِ گمان۔ شہداد کوٹ ءَ آرت ءِ نہاداں گیشی کنگ ءِ سبب ءَ مہلوک جنجال ءُ پریشان ایں۔ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ ایں۔ دکاندار وتی دل ءِ تب ءَ نہاد بندگ ءَ آں۔ چریشی سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج ایں۔ جیکب آباد ءَ چنہ محلہ ءِ نزیک ءَ جمالی واہ نہر ءَ چہ یک مردمی لاش دست کپتا۔ لاش اژدری کاروائی ءَ پد اسپتال ءَ سر کنگ بوتا۔ پولیس ءَ پٹ ءُ پول بندات کتا۔ لاش ءِ پجار خدا بخش بروہی نام ءَ بوتا۔ ٹٹا لین ءِ بریک ڈاؤن ءَ چہ کراچی آپ دیوکی 72 انچ قطر ءِ پائپ لائن آپ ءِ بیک پریشر ءَ چہ ترکتہ۔ پائپ لائن ترکگ ءَ چہ لکھاں گیلن آپ ہم زوال بوتگ۔